Mais on passe maintenant à la mesure du capital. Donc, deuxième partie, je vais vous section heavy, hein, qui fait que je vais vous le capital. Donc, pour mesurer le capital, on doit calculer quoi? Un indicateur d'arrivée, et nous allons vous le capital, c'est le coefficient, hein, du capital. Le coefficient du capital, le haut est l'indicateur qui nous permet de mesurer, hein, le facteur capital. Ben, qu'est-ce que nous avons le coefficient du capital? Donc, nous avons une formule. Le rapport entre, hein, le capital fixe, ou la valeur du capital fixe, اللي هو عبارة على التجهيزات القيمة نتاع التجهيزات ولا لي زيكيبمون اللي استعملتهم ها وشنو الاخر مقارنة واش ولا بارابور ا كوا ا لا فالور دو برودكسيون واضح باش نكتبو دونك هنا ديفينيسيون سي لو رابور لو رابور هي انتر لا فالور ها دو كوا دو كابيتال فيكس دو كابيتال فيكس utilisé. Hein? Maintenant, alors, et ET, voilà, par rapport à quoi? Et la valeur, hein, de la production réalisée. De la production et la valeur de production réalisée. Voilà. Donc, l'entreprise, je la production de la valeur ajoutée, ou la valeur, tout simplement, la valeur ajoutée, avec elle m'a la valeur de production, ou la valeur ajoutée, avec elle m'a consommation intermédiaire, directement, la valeur, hein, de la production. Voilà. Ou, bien sûr, la valeur ajoutée. Voilà. Donc, on a deux formules de coefficient du capital. Il y a M. On doit rapporter quoi? La valeur du capital fixe, utilisé, ou bien sûr la valeur de production, hein? Ou elle, hein? La valeur du capital fixe sur la valeur ajoutée. Donc les deux formules de coefficient du capital. Voilà. Donc, allez, le coefficient du capital. Cet indicateur permet de mesurer quoi? Voilà. Bien sûr, nous avons chauffé l'intégrité une grande quantité de capital fixe. Voilà, je ne sais pas capital fixe. واضح ولا معناها باش نبينوا الاهميه نتاع الكابيتال فيكس في الانتاج نتاعنا واضح دونك سيت انديكاتور بيرمي دو ميزوري لامبورطونس الاهميه هي تاع شنو دو كابيتال فيكس دو كابيتال فيكس هي اللي هو استعملته يوتيليزي هي فاش دونك في الانتاج والا بارابور ا لا فالور دو برودكسيون بار rapport à la valeur de production, voilà, de la production. Fermine, هذه علاش نستعملوا فيه الكوفيسون دو كابيتال باش نشوفوا اهميه الكابيتال فيكس في المنتوج اللي قمت به واضح انا ولا به هنا سوا ديزون باش ناخذ اكزامبل اذا كان عطانا الكوفيسون دو كابيتال ايغال 6 هنا عندنا انتربريتاسيون سولا سينيفي كوا Une entreprise, je trouve la production, une seule unité monétaire, un produit ou la valeur ajoutée, je 6 unités monétaires de capital fixe. Donc, je n'ai pas de définition. Donc, pour hein, réaliser, l'interprétation de la coefficient du capital. Donc, pour réaliser, hein, une unité monétaire hein, de quoi de valeur ajoutée ou elle de valeur de production donc l'entreprise شنو عملت صرفت قداش صرفت 6 unités monétaires باش تشري بهم تجهيزات ها والا ماكينات للبرودكسيون هذه donc l'entreprise hein ça عملت dépense 6 unités monétaires de quel facteur du capital
فيكس تفهمين هنا ولا هذه بالنسبة لنا احنا نعاود لانتربريتاسيون تاع الكوفيسيون دو كابيتال. اذا كان الكوفيسيون دو كابيتال خدينا فالور دونك 6 دونك باش ننتجو اون سول يونيتي مونيتير تاع برودوي كالكونك لونتربريز صرفت شنو باردون بما قيمته 6 يونيتي مونيتير للشراء باش تشري بهم الكابيتال فيكس اللي هما التجهيزات ولا الماكينات ولا التيران اللي خذات وانسي دي سويت. متفاهمين هنا ولا به ولهنا اون دوا ديستينغي دو سيتوياسيون سولون لا فالور دو كابيتال فيكس. الفالور دو كابيتال فيكس باش يتغير بيان سور سولون لاكتيفيتي دو لونتر دو لونتربريز، يا اما يكون الكوفيسيون الفالور نتاعو ايليفي والا فابل. متفاهمين دونك هنا باش ناخذوا السيتوياسيون الاولى سي لو كوفيسيون دو كابيتال برون اون فالور ايليفي، معناها هذا يعني شنو؟ ان البرودكسيون اللي قامت بها لونتربريز تستحق برشا شنو؟ كابيتال فيكس. هذاك علاش سميناها سي اون برودكسيون كي فورتمون كابيتاليستيك. دونك انا نقول بلوس لا برودكسيون اي فورتمون كابيتاليستيك. اش معناها؟ سي تادير كوا هاو قالنا معناها الانتاج اللي قامت به الشركه استعملنا فيه برشا اون غروند كونتيتي نتاع شنو؟ نتاع كابيتال فيكس. واضح ولا؟ سي تادير لا production réalisée la production réalisée par l'entreprise hein استعملنا فيها ولا incorpore hein تستحق شنو plus hein du capital fixe du capital fixe. معناها الانتاج اللي قمنا به يعتمد برشا على التجهيزات والا لي بيان دو برودكسيون اللي سميناهم نحن لي بيان دو برودكسيون دو ديرابل. واضح ولا؟ مثلا ناخذ اكزامبل مثلا صنع السيارات. واضح ولا؟ باش نصنعوا نحن الكراهب نستحقوا برشا شنو؟ تجهيزات وماكينات هكا ولا؟ دونك هذاك علاش هنا سي اون برودكسيون فورتمون كابيتاليستيك خاطر تعتمد اكثر على الفاكتور كابيتال. واضح؟ مثلا اكزامبل construction des voitures. Tu vas mettre? Ben, par contre, on a vu la deuxième situation. Il y a le coefficient du capital qui est faible. في الحالة هذه البرودكسيون اللي قامت بها الشركة باش تكون شنو؟ عكس فورتمون، باش تكون فابلمون كابيتاليستيك، هكا ولا؟ علاش؟ خاطرك البرودكسيون اللي قمنا بها هذيك ما تستحقش برشا شنو؟ فاكتور ولا ما تسحقش برشا ما تعتمدش برشا على الكابيتال فيكس بيان سور باش تكون تعتمد اكثر على الفاكتور ترا ترافاي. فاهمين دونك بلوس لو كوفيسيون دو كابيتال اي فابل دونك il s'agit هي بالنسبه لنا احنا هو عباره على شنو il s'agit d'une production qui fait faiblement هي capitalistique une production faiblement capitalistique. Hein? Puisque, allez, on a une production faiblement capitalistique. Puisque sa réalisation, donc, je ne comprends pas l'intérêt de cette production, n'exige pas, n'exige pas, une grande quantité de capital fixe. Une grande quantité. دو كابيتال. واضح ولا؟ والبرودكسيون ما تستحقش برشا كابيتال ما بيان سور باش تكون تعتمد على شنو؟ دونك باش تكون بازي سور لو فاكتور انا بيان سور اذا كان البرودكسيون ما تعتمدش على الكابيتال بيان سور باش تكون بازي سور لو فاكتور ترا ترافاي. واضح انا ولا؟ دونك باش ناخذوا اكزامبل نتاع اكتيفيتي فابلمون كابيتاليستيك مثلا اللي نشاط نقوموا به وما يستحقش برشا تجهيزات اللي هما ما يستحقش برشا دي بيان دو برودكسيون دورابل ولا ما يستحقش برشا كابيتال فيكس. مثلا البرودكسيون نتاع السيرفيس دو كوافور الحلاق بالنسبه لنا احنا ما يستحقش برشا شنو تجهيزات. واضح ولا؟ والا المينويزيي والا لاكتيفيتي دو بلومبري. متفاهمين هذوما كلهم ما يستحقوش شنو بلومبري مثلا ما يستحقوش برشا تجهيزات. دونك اكثريه البرودكسيون تاعهم تعتمد على الفاكتور ترا ترافاي. متفاهمين هذه بالنسبه لنا احنا بلوتو باردون
Les deux situations, selon la valeur du coefficient du capital. Il y a M, production fortement capitalistique ou elle est faiblement capitalistique. Le capital. Merci.